ها ها Herkes havayı bekliyoruz herkes. Kumbaylar amlar arkadaşlar herkes. Havanı kısık diye. Ha Muhammed ha. هلي هوا يكتر هلي Abi Şerifa Eyle Eyle Söylen oyun Yar yar
Abi Şerif kardeş derdini söylen uyum. Ha benim amı ha. Hele! Abi Şerif ha! Sagosu maç çeker! Hadi ya! Abi Zayma الشريف الغالي احلى والعيون كل الحضور كل الموجين كافة العشائر كافة الغرباء الف تحية مليون سلام هاي كيلية كيلية دابا ناصغم كيلية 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 دابا ناصغم كيلية هجومم Bu canımı veririm gözleri sürmeliye ha, ha. Abi Zayma Aşığım köylüye Köylüye, köylüye de Ben aşığım köylüye Gel gidelim seninle Cıbbıl Aruz köyüne Gel gidelim seninle Havayı yem eline Ana bahar Abi Cahfar ha Hele etmeyenler hele İyi
احلى واجمل تحيه احلى ورد جوري ملعين العم فيصل ابو محمد العم مصطفى ابو جعفر وضيوفه الله ولعين محمد ابو اسمات وضيوفه كل الحضور امام العريس خوال العريس كافه العشائر كافه الغراء كل الحضور كل الموجودين النجم محمد شانسل ابو سليم Halim haldeyim Sarmış yar bir köyde Dola bana zor gelir Ne be Kardan zor gelir Amanım ben bu derde düşlenme gene bugün Ne bu kardeş yabancı ne ileride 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 yer Ama ne çare Çara ne çara ne çara ne çara Küçük gelin ne çara ne çara ne çara Valla sen çok güzelsin de gene Senin kocan bir çaran oyun Kocan bir çaran Ne be kardeş, Muhammed kardeş, beçara beçara muyum? Hane bahar. Hayır! Ahoo!
أنا بهار حمو حمو يا رحمو بيضا صامامو جانو يار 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 يا رحمو بيضا صامامو جانو حمو Maşallah Güvergin abisine maşallah. Allah hayye herkül arus ferde ferde. Arris valide amam khawala kalal hadur. Allahu hal qızıqliye kalal hadur ma tıqaş meliye ferde ferde. Hammo أحمد ما شاء الله damat bey babasına Ali Ali Aho Abo Biraz hareket olsun, hareket esma. Hadi Eyyubi, Eyyubi. Yürüdüm yavaş, yavaş konduramadey. Beydaş kız ben senin yüzünden düşmana dedim. Kardeş yürüdüm yavaş, yavaş konduramadey. Beydaş kız ben senin yüzünden düşmana dedim. Halepli gelin, gelin Antepli gelin, gelin havayı gibi gelin, gelin gelin halını. Urfalı gelin, gelin Halepli gelin, gelin Cübül Arslu gelin, gelin gelin halını gelin. Hey yo! Aya baktım ay, ayaz kısa baktım kız. Beyaz ceme baktım para az bu kız bize yaramaz. Aya baktım ay, ayaz kısa baktım kız. Beyaz ceme baktım para az bu kız bize. Antepli gelin, öldürdün beni, oy derdi gelin. Eşekçili gelin, Halepli gelin, gelin öldürdün beni, gelin gelin halını yerim.
Maşallah, damat beyin babasına maşallah. Hele, Ahmet Umar ha. Vay vay vay. Abi zayıf. Hasretinden öldü ya. Ama boynuma çeki hasretinden öldü ya. Çal Mustafa çalalım, bir gün coşturalım. Çal Hannenir çalalım, gül coşturalım. Bu Mustafa'nın bir günü hepimiz oynayalım. Bu ne güzel bir düğün, hepimiz oynayalım. Maşallah, babanın babasına maşallah. Baba Arner ha. Baba Kali. Bakışları benziyor ceylana, kurban olam yar sana, yar sana. Bakışları benziyor ceylana, kurban olam yar sana, yar sana. Davulları patlattık, düşmanları çatlattık. Gelini güvenliğe karşılıklı oynattık. Davulları patlattık, düşmanları çatlattık. Gelini güvenliğe karşılıklı oynattık. Dertlilerde dinlesin, sevdiğin almayan ben evlendim demesin. Vur davulcu inlesin,
aşıklar da dinlesin. Sevdiğini almayan ben evlendim demesin. Maşallah Miralara maşallah. Evet şimdi kamera gönderin, damadı alalım, ondan sonra hareket yapacağız. Damadımız gelmiş, bu hava, bu hava, bu hava. Yalla Esmer. عمامك فرحانة ولك عريسنا بدر نضوي بالحزن ما شفنا مثلك. مبروك والله يبارك لك عمامك فرحانة ولك عريسنا بدر نضوي بالحزن ما شفنا مثلك. تتهنى عمرك تتهنى يرحق بدارك جنة سبحان اللي الكوانك ملك وجايك من جنة. تتهنى عمرك تتهنى يرحق بدارك جنة سبحان اللي الكوانك ملك وجايك من جنة. مبروك والله يبارك لك عمامك فرحانة ولك عريسنا بدر مضوي بالحزن ما شفنا مثلك. مبروك والله يبارك لك عمامك فرحانة ولك عريسنا بدر مضوي بالحزن ما شفنا مثلك. مبروك مبروك يا كحيل العين مبروك مبروك يا عارس يا زين مبروك مبروك يا كحيل العين مبروك. احنا وتغنينا والله تسلينا احنا وتغنينا والله تسلينا. مبروك يا عارس يا زين مبروك يا كحيل العين. Şimdi orti boşalalım arkadaşlar. Hosar al hosar. Orti boşalalım bir halay. Depke vakti ya şباب. Depke vakti. Nar nar. Jurt. Fatu saha ya şباب. Depke vakti ya şباب. Depke vakti. Bir halay bir halay bir halay.
Maşallah güvergin babasına. أحلى وأجمل تحية أحلى ورد جونيور. الله العيون والد العريس العم جمعة مامو شيخو. العم جمعة مامو والد العريس في حي كرشي موجود بدون استثناء. عمام العريس خوال العريس كل الحضور كل الموجودين كل العشائر من العيون والد العريس. نحيي كافة العشائر له ألف تحية مليون سلام. العم محمد شيخو أبو معمو أبو فيصل محمد معمو أبو فيصل. العم إبراهيم أبو محمد عمام العريس. الله العين عم العريس مصطفى أبو إبراهيم. عم العريس مصطفى شيخو. عم العريس مصطفى شيخو وأبو العروس. العم حسين شيخو ابراهيم شيخو. كل الحضور كل الموجودين عمام العريس خوال العريس الله واهل جب العروس. عمام العريس فرده فرده النجم محمد شمس ابو سطيف. الله العيون خالد يعني خالد العريس العم ابو زعيم. ابو زعيم الغالي كل الحضور كل الموجودين له الف تحيه مليون سلام. المدور يعني مردودة أسرع من البارودة. باسم أولاد المرحوم أبو خالد الدملقي في حي العريس والده وعمامه خواله كل شيء موجود. يعني كل الحضور كل الموجودين بدون استثناء. العم مختار محمد أبو علي القنايم. المختار محمد ابو علي القنايم. كل الحضور كل المجدين له الف تحيه مليون سلام. كل الحضور احلى واجمل تحيه. الله ولعيب بني قنايم فردا فردا. مختار العم ابو علي خاسو ناس. مختار ابو علي. الله ولعيب خالد شيخ لي بغيابه. كل الحضور احلى واجمل تحيه. عريس والده عمامه خواله كل الحضور كل الموجودين كل العشائر بدون استثناء. الله والعيون خوال العريس عمام العريس كل الحضور. العم خالد شخلي بغيابه النجم محمد شمس ابو سطيف احلى. الله والعيون خالد شخلي بغيابه. خالد شخلي بغيابه يعني زلزال. النجم محمد شمس ابو سطيف كل الحضور شكرا الله صاحب التحيه على هدي اسمر احلى واجمل تحيه. النجم محمد شمساس كل شيء يقول اني طبلخي له الف تحيه مليون سلام. الله ولعين العم ابو جاسم الطبلخي. عبد الرحمن ابو الحجي. الله ولعين جاسم حمادي. العم ابو زعيم. العم ابو شيخو. كل شيء موجود كل شيء سهرانين له الف تحيه مليون سلام. النجم محمد شمساس ابو سطيف. العم ابو عدنان كل الحضور. الله ولعين يوسف ابو عبدو. عاشور Yeah.
انام الليل وشلون انام وشلون انام وشلون انام حبيبي يا عريس اصل كلامه اصل كلامه اصل كلامه وانت احلى بالي الريس مالي مصطفى مالي هذا غالي الريس عزيز وغالي عزيز وغالي يا رب واي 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 هاباني مير حاج دك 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 واي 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 اهو دك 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 الدنيا ما ترحمنا دايما يكبر ألمنا الدنيا ما ترحمنا دايما يكبر ألمنا عشنا أبو الدنيا عدد ما بي حدا يفهمنا عشنا أبو الدنيا عدد ما بي حدا يفهمنا ولع ولع أبو خليل ما شاء الله تك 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 أبو خلفاء أبو الصفا هذه ضربة أسور الله ولعيون أحمد خلاص كل الحضور كل العشائر بدون استثناء يلا سيدي
حياتي حياتي هذا مصطفى حياتي. ويلي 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 هذا عرس العيلي. حياتي حياتي الشرشرة مرهاتي. حياتي حياتي هذا عرس حياتي. هذه دار بقى ما شاء الله هويتنا ما شاء الله. Şehidin bağında, nazlı yarım bağında. Allah canım alsın o yarım kollarında. Allah canım alsın o yarım kollarında. Veli veli veli, rade yolum beni. Hayati hayati, serseri hati. Geç geç hata gündeme, vazaşte acıma. Aweso, Alwan. أحلى وأجمل تحية أحلى ورد جورية الله وعين محمد حوس الله وبني دمان خبر دفردان الله وعين إبراهيم أبو عراب الله وبني قنايد الله وعين محمد حوس كل العدور كل الموجين النجم محمد شمساز ها مع النار ها دار بوخا أبو الشريفة أبو خليل أحلى وأجمل تحية أحلى ورد جورية الله ولعيننا محمد المرعي مصطفى محمد العم أبو خليل الله ولعين عدنان أسرع أحمد أبو الصيف الله وبني جابر فردة فردة هلا الحضور شكرا لصاحب التحية أبو خليل ها هذه دار بخا
احلى وجمل تحيه احلى جمعه بيتين على الهدي من العيون مصطفى ابو احمد عريس والد وعمام وخوال كل شيء موجود النجم محمد شساس كل الحضور كل الموجودين يعني معلمنا ابو عدنان الغالي مصطفى الاسمر النجم محمد شساس كل الحضور الله والعيون الخاص والوسط عيون عم العريس حسين ابو عدنان له الف تحيه مليون سلام احلى على الهدي اسمر الله والعيون صلاح صلاح اجك ابو عدي ابو عقيد ابو عقيد شيخه بغيابه خالد الله يفك اسره يا رب الله يفك اسرك يا خالد ان شاء الله يا رب الرياض ابو صقر اكرم مامو عريس والد وعمامه خواله كل الحضور على الهدي الله والعيون بيت عجك فردة فردان الرياض ابو صقر احلى العريس والده عمامه خواله كل شيء موجود الله والعيون العم ابو حجي كل الحضور النجم محمد شاصر شكرا لصاحب التحيه عجوبي يا عجوبي انا والله برس الجوبي يا ريتاني متمشى عاليم ايدي محبوبي عجوبي يا عجوبي انا والله برس الجوبي يا ريتاني متمشى عاليم ايدي محبوبي نجحناهم يا يوم صوايم الشباب اليوم يا ريت انا باولهم عالسيبي يوم مكتوب نجحناهم يا يوم صوايم الشباب اليوم يا ريت انا باولهم عالسيبي يوم مكتوب عجومي يا وعجومي انا والله برس عجومي يا ريتاني بالدلجة عاليم ايدي محبوبي عجومي يا وعجومي انا والله برس عجومي يا ريتاني بالدلجة على يميني محبوبي ابغى رفع بيبي ها بابا ابو شريف عاشو دي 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 الزغل الزغل ايوه الزغل الزغل الزغل